कशफ दुजा बिजमालिही हसनत जमीअ खिसालिही हसनत जमीअ खिसालिही सल्लू अलैहि व आलिही। करूँ तेरे नाम पे जान फिदा, करूँ तेरे नाम पे जान फिदा, न बस एक जान दो जहां फिदा। करूँ तेरे नाम पे जान फिदा, न बस एक जान दो जहां फिदा। दो जहां से भी नहीं जी भरा, दो जहां से भी नहीं जी भरा। करूं क्या करोड़ों जहां नहीं बलगल उला बेकमालिही कशफत दुजा बेजमालिही हसनत जमीअ खिसालिही सल्लू अलैहि व आलिही। अल्लाह तबारक व तआला हम्द व सना हुज़ूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम नात शरीफ पेश कवल नबाद इज़्ज़तमंद मुसलमानान दीन इस्लाम के मुकम्मल ज़िंदगी कानून व आईन दा कुरान अज़ीम शान चिद अल्लाह तबारक व तआला लारैब किताब दा मुसलमान ते जे टोल ज़िंदगी आईन और कानून वरकड़ा दा इंसान पदे दुनिया चे जिंदगी तन्हा नसी कवलाए कायनात अल्लाह तबारक व तआला पैदा कराए दे इंसान जिंदगी पारदा इंसान तरे तन्हा ये जिंदगी तेरावल दानसी कवलाए ज़का अल्लाह तबारक व तआला निज़ाम मुआशरत देकोर जोड़वलो दिवाद कवलो दे बची पैदा कवलो और ब्या वरसरा नूर माशरती ज़िंदगी टोल उसूल बयान कड़ी दी दामुरा उर्चे लरियु दीन इस्लाम हला तालीमात ना कनई अल्लाह तबारक व तआला फल महबूब अलैहिस्सलातु वस्सलाम तचुकुम दीन वर्दा कुम आईन और कानून वरगड़ा दा हगा चीज चिश कमाए नस्ता पहाड़ लिहाज बांधे पहाड़ मोड़ पहाड़ मैदान पहाड़ कदम बांधे इंसान ता सबक वर गए रणा वर गए जिंदगी ते रौल उसूल वर गए गाने मुआशरे चे जारी बे दोरपोरे चे खपल औलाद बे या दग
गैरत न मड़वलाए च माँ बचे बई और चात बवदीरी या बे औलाद ल दे वजे मड़वलाए च दायबा ब्या माँ सरप दौलत चे और माल चे बदाय ब्या शरीक सी इंसान फिक्र और सोच असबाब पोरे और पल या सोच वो फिक्र वो च शैतान और तवेला चद ख्वाहिश वो चद नफ्स वेला आगा कवानीन बेजान तजोड़वल मुआशरा बदअमनी पर लिहाज बांधे ज़ुल्म जबर बुराई न ढकवा। अल्लाह तबारक व तआला फल महबूब अलैहिस्सलातु वस्सलाम रवल जलाए तालीमात वर्गल पैगामात वर्गल और हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ब्याप देन कि सिर्फ तालीमात उम्मत तवरसवल आका अलैहिस्सलातु वस्सलाम तो अमल मैदान चे वर्षकारकड़ उम्मत तदा खबरा जद अल्लाह ताला नबियों महबूबियों नूरानी और रूहानियों और दे बावजूद जदे दुनिया च वो सेठ तरसरा मुंज और 10 रोज़ा हज जिहाद दा अमल कोई वर्षकारक को इज़्दिवाजी जिंदगी आका अलैहिस्सलातु वस्सलाम यम वक्त बांधे नबी बयान वसातले निकाह चे और औलादुन वसलत हुजूर अलैहिस्सलातु वस्सलाम और टोल हुकूक के बयान हकड़ और ब्याय अमलन शिकारा हकड़ खल्कुता चे तिजारत हम वकड़ा आका अलैहिस्सलातु वस्सलाम हुजूर अलैहिस्सलातु वस्सलाम रमऊ पोला आका अलैहिस्सलातु वस्सलाम दे गरीबो दे कुंड यतीमानो इमदादुना वकड़ल हुजूर अलैहिस्सलातु वस्सलाम मेल मसलिया वशवला वेकड़ला हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे खावन हक वशवलाए दे बीबी हक के वशवलाए दे मोर प्लार हक के वशवलाए दे औलाद हक के वशवलाए दे जनावर हुकूक के वशवल दा टोल आका अलैहिस्सलातु वस्सलाम मुख्तसर जिंदगी चे प अक़वाल हम प खबर हम बयान उकड़ाए और प अमल चे हम शिकारक दा खबरा चिचोक दानू हुआ चदा खबर आका अलैहिस्सलातु वस्सलाम कड़े वे दा डेरे मुश्किले वे दा बांधे अमल कवल ग्राम दा हुजूर अमीरुल मुजाहिदीन अल्लामा खातिम सिद्दीक़ से बदग फरमाइल च गोरा मुर्रा पाक नबी त चुकुम दीन खुदाय वरकड़ा दा मुश्तर लजला दा आगा दीन तरी वो टेम पूरे नवो नबा तरी वो टेम पूरी आतर क़यामत पूरे मखलूक तरा अगला दीन और कानून दा लिहाजा दाव नसी वेला च दग दीन बांधे उस अमल नसी के दाए दग निज़ाम बांधे अमल नसी के दाए दाए दी इंसान खपल तबियत तकाज़बई दाबे दे खपल तबियत और फितरत च को ज्वालाई कनी इस्लाम च कुम निज़ाम हुजूर अलैहिस्सलातु वस्सलाम रावड़ा दा अगा निज़ाम आका अलैहिस्सलातु वस्सलाम हम कायम कराए दा खलीफागान कायम कराए दा शात गुलामान कायम कराए दा हुकूमतुने चलवली दी मुआशरत जिंदगी और शवले दा अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैहि जैसा साहबे किराम मुबारक फरमाई चाहे नौजवाना ता सोच कड़ाए दा चित चाप कलीमे रवाने चाप लारे रवाने अगा मशरान तारीख चदा गोवल आ तारीख चदा गोवल और ब्या फरमाई तमद्दुन आफरी खल्लाक आईने जहादारी फरमाई अगा खल्क च खल्क ते जिंदगी रंग और डंग और दकड़ा है दुनिया ते आईन वर्कड़ा है कानून वर्कड़ा है जिंदगियों से दो उसूल वर्कड़ा गरज मैं क्या कहूं तुझसे कि वो सहरा नशी क्या थे जहां गिरो जहां दारो जहां बानो जहां आरा वही अगर खल्क चोक बेजने या वक्त चूशान पोल अरब उशान नबल शायन वो कजुरे वा दगा मेवे वा दगा फसले वो औशान वो सहरा वा दिसगे वतन वो उच बयाबान वो फरमाई अगा
उशान को उनकी कि ब्याकले वजान सरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम वाला कलीमा वेला द आईन और निजाम तर गट्सलो जहां गिरो जहां दारो जहां बानो जहां आरा बे दुनिया वनी उला मंगोले चे वाय खिस्ता कब्जा एकड़ा और बे दुनिया वसात लास्ट जहां बानो जहां आरा बे दुनिया दीन पस रवाना करला और ब्याए दुनिया को दीन सरदा से खुले करला चे मिसाल ने वर्कीर कुर्बानियां वो करे वा विने तो करे वे तकलीफों ने देर करी वो दा निजाम या खिस्ता उलास्टे और ब्याए निजाम वो चला वाला है और कामयाब निजाम है वो चला वाला है अगर खलक चिदा सोच दा ची दीन इस्लाम दुनिया सर चकार दा खलक वाई दुनिया ताकत पे चलती है दुनिया ताकत पे चलती है तो दे अल्लाह तबारक व तआला खबर चागा रब ने चोकवी नहीं कुस्तर को ने फौरंद्र निसी बने आदम कोई वरा जिशेदा न पाक रसूलुल्लाह मुबारक भी नहीं कुस्तर को और दे बावजूद तो दे खबर रसवे नागे पारा ताकत और कुव्वत पकार तो चाहिए तर सारा बगैर दे इख्तिदार बगैर दे ताकत और कुव्वत न की चशाय इज्जतमंद मुसलमानानो इस्लाम हक शुलाय दीन और निजाम दा खबर मुझे नहीं वरना अफसोस दा चता निजाम दीन वाल व्या इख्तिदार दीन वाल व्या हर शय पर पखपल जी बांधे हो दा टोल मामलात चदा मुझे दरहम बरहम दी दा हर सड़ाए लखपल जिना तजावुज हो की ज्यादा हुआ है लखपल हक ना ज्यादा हो बाय बल हक तलाश वाचवी जक झगड़े और फसाद उठ जुड़ इस्लाम हर शय पर तोल मान साथी बराबर है साथ खुदा रसूल है कानून दा पाक नबी बयान करा कानून दा तामा सोच बचश आई ये सिख बच सोच यो यहूदी ला ईसाई भाई अंग्रेज भाई दय बडेर दुनिया च तालीम की दय बतजरबे की खुदा को हगा शय नबी ने चा पाक रसूलुल्लाह चली दल हुजूर अलैहि सलातो वस्सलाम खुदा दुनिया न ताते आखिरत तर शौला है चे आखिरत च मनाजिल दे च मराजिल हुजूर अलैहि सलातो वस्सलाम हर शय बयान करी दी दा अफसोस दा च मुश्क निजाम या दीन वल ता मुआशरे च बुराई लारे बंद वे बेहयाई लारे बंद वे दे रिज़्क़ तंगी बनवा फराखी बवा गलारे बिखलासा वले हलाल लारे में ज्यादा वले हराम वाले में बन का वले इनफिरादी जिंदगी उसूल दी इस्लाम चे कोर जिंदगी उसूल इस्लाम चे दी कोर बचरंग शोरवे ब्यागे ना बाद मुआशरती जिंदगी महले वाला गली वाला ब्या दूर पूरे चे काफिरों सरा बरताओ सलूकता ची कचदा इंसान को जय वो सिदाई सी मुख्तदल ते इंदवान वो सिदल मुसलमान वो सिदल और सर बता लेन देन इताकार कारोबार भाई हम शादी हो राजी तावल राजी आया इस्लाम चे उसूल तक न बयानस्ता बचे इस्लाम चे हर शी उसूल दरकड़ी दी ये तर कुम हद पोरे ततलाए से बचे कुम हद चे ब्यातन से लाया था मुझना खबर बेचीवा मसला चेर तो चोक अमल पू की लाग पू की और ना खबर खलक यकदम रजिक से आए दिन दावाई नो दिन ता टोल वेला त च तसिखवाय च दिन दावाई तो बस तवाय च ता टोल दिन वेला कन ता मक्तदा से प्रोत और ब्या त खबर चुवी ने ब्या ता नहीं ली दरी किताबो च दिन वेला ब्या हुआ च दिन दावाई खबर खपला नहीं उल्टे इतराज में दिन बांधे अफसोस दादा च मुझे खबर नहीं उमर बिन अब्दुल अजीज जमानवा च मईशत बराबर कराए अवल हुकूमत जिम्मेवारी दादा अमन बकायम गए च अमन नहीं च शायन सी के दाए अमन नबाद मईशत दाए कायम कई मजबूत है भाई च माशी जिंदगी और खल्क जरूरियात और तपासानी मिलावी नबा वदान सर ज़ल्म और ज़्यादा की नबा गरीब सर की इस्लाम ही चा इजाजत न गई इस्लाम च दो उसूल दी हुजूर ने इस्लाम फरमाई और काफिर वो सीर वो मुसलमानान मुल्क च या शहरियत तगजी वाला या वैसा तगजी वाला दा
कार कई कारोबार कई और बल मुसलमान रिचिक्सला पदी मुल्क ची हिंदू दला सिंगता हुजूर अलैहिस्सलाम फरमाई मां पद उम्मती जन्नत हराम सलावा तब वह काफिर द शेव कर चिमड़े कर हुजूर अलैहिस्सलाम टोल उसूल इस्लाम वर कड़ी अफसोस दादा च मुझे निजाम नस्ता का निजाम या ताब अमन वो ताब माईशत बराबर वो ता तब दीन तर शवल है वर सरा और दीन तब दे पस तवज्जो कि दचता हुक्मरानान च दीन व्या हो तवज्जो दीन तव्या और ब्या बदे पस कि दा चता ता माईशत बराबर व्या रिजवी से अब फरमायल च मुझे आवाम ये दग हद तरह सबुली तिचल मुझ वर नवीर तिलावत वर नगड़वड़ी ज़कच दाए दिखबल बच्चों माश मुफिकर से सरगर्दान शाहरो जिंदगी लो कलो ज़्यादा गिराना दा चिप किराए कोरी गैस बिल बिजली बिल स्कूल खर्चा फिसान मड़े चाई मेल माख पल प्रदाय गम शादी कवे अदोर आमदन जराए नहीं रिज़वा फरमायल च दीन ता बच्चों शाय खल्को वर मखसी च माशी लिहाज बांधे दौर अखबार कड़ी दी खलक दीन तक बस आ गई दो तो जरूरियात और पूरा के लका उमर बिन अब्दुल अजीज जमाने चबा जरूरियात पूरा हो खल को तबकबल हक मिलावेदा जालिम ज़ल्म नस्ता का वलाय मजलूम भी अचेर तो जोड़ी रिचा ज़ल्म नहीं हक चाचेर तवाला की जिब्या ब्यागे न बावजूद वर्त दरसुन अखलास कड़ी हो इस्लाम हुकूमत सर द्वाड़ा गई हुकूमत मोर प्लार बंदे पदे माने चीज फराक शाक बंदोबस्त पे गई अवाम वल और सरा बलश्ता और सरा साथी गलत कई अख्ता सजाई ब्याप मोप मड़गे ड दीन तन राजी और मुन नज़द कई में बागी पुश्तना वर नकीर कि कुमशी चोरा जरूरती इस्लाम चाहो जरूरी फर्ज दाग बागी मुताबिक सवाल वर नकीर वाजिब दाग मुताबिक दा इस्लाम दोरा कुशलाय दीन दा दोरा अजीम दीन दा चदा टोल अमरीके रिया हो जाए कि सरा चापलारी इस्लाम को ये उसूल नसी जोड़ा वाला अगर कानून जोड़ की चटेम बाद अगर कानून पर वरना गड़बड़ ब्याह बदले जकची इंसान त चपता द चब की सबा सबा इंसान च फितरत तकाजा दा और रब जुल जलाल खुद मुजल जिंदगी ना ल मर्ग ना लारशी ना खबर ले मुझे तकाजो ना खबर द इंसान बने आदम तकाजी च दी कुम शाय वर्ता हलाल कुम शाय वर्ता हराम कुम शाय वर्ता शुदा कुम शाय नदा वर्ता शुद इज्जतमंद मुसलमानान इस्लाम नमक च अमन नव सकून नव जुल्म और जबर वो हत्ता चिखबल औलाद बे दुश्मन गणला चिकदार डेर स्लो मारो जिबो और सर तंगस खुदा पाक फरमाई ला तक़तुलू औलादकुम खश्यत इमलाक ए खल्को औलादुन लदे वजना ममड़ो लदे वजना ममड़ो पदके नजरिए पाकी दे ममड़वा म्या बन कवा म्या जाया कवा चदे बरोजी लकुम मिन देगा इस्लाम का वाला अकीदे वर्कड़े अकीदे दे वाला च राज़िक अल्लाह ताला दा कि जो के पैदा कराए अगरो जिगर दाए दा नजरिए फर्क हो मख्तबा तरबियत दे ज़माने फसाद फितने अगर गुशी व माना लरी या यो सड़ाए तो तरबियत नसीरा से दाए यो सड़ाए दा बीबी ते तकलीफ ते औलाद दे रवि गसियत व सर खराबीर डॉक्टरान मशवरे मुताबिक या फितनो दौर दा देर ब्या दाए तरबियत नसी का वला है कंट्रोल नसी का वला है आ गुशी मसले दी अगा गुशी व गलरी हो वो सोच को बदगाओ चिका दाम मातर चिक्सला औलाद राला माई से तरगट्स लाए बे मां रोजी पतंगस मारी जक पतंगस और दे बांधे अल्लाह तबारक व तआला और तो फरमाई ला तक़तुलू औलादकुम खश्यत इमलाक ए खल्को औलादुन लदे ममड़ो चदा बसबा मड़े ने की मिंदा रोजी बन की मिंदा नहनु नरज़ुकुहुम व इय्याकुम खुदा पाक फरमाई दा तासुते ज़दर को दोते ज़वर रोजीगर जय ज़क किताबों च फरमाई चपलार अगरचे गट वट दायर कई पावलाद बांधे एहसान सदा
خو پلار دی هیڅ کله دا سوچ نه پیدا کوي چې دا روزي ورکوونکی زه که زه نه وم به چوک ورکوي به نه کیږي دا نظریہ غلط ہے دا سوچ غلط تھا اسلام کو مشتداوی چې رزق ورکوونکی هغه دا او تقسیمونکی اللہ تعالیٰ په حکم سره جناب رسول الله دا خدای پاک رزق تقسیم کړه دا هر چاته خپل حصہ رسیږي حضور علیہ الصلوۃ والسلام فرمایي او سړی به مړ نسی تر هغه پورې چې خپل روزي نه پوره کړي تر هغه به مرګ نسی ورته راځي چې روزي نه پوره کړي عزتمند مسلمانان هغه وخت دا سوچ ودی کافرو اسلام ټول اصول بیان کړی دي اولاد وعده کول بیا حضور علیہ الصلوۃ والسلام خپل سنت ګرځولې دي دغه خپل طریقې ګرځولې دي معاشره مخ چې ظلم او جبر نه ډکه وه په ښځو به ظلم کېدای په اولاد به ظلم کېدای په غریبو به ظلم کېدای په غلامانو به ظلم کېدای علامہ اقبال رحمت اللہ علیہ فرمائی وہی ہر طرف نہ معاشرے باندې ظلم او جبر و حقوق والی کے دل جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را لائے حقداری تے حق و رسول اللہ سبحان اللہ دا وعدہ کول دیدو چور منافع چور فائدے علماء نے فرمائی کتابوں چے حدیث و قرآن و حدیث پر انا چیر باس فرمائی چے اول وعدو یو بوجھ اخستل دی پا جان بان خپل با جان تا گٹا وٹا کوئے کوروالو تا بیا کوئے بیا اولاد ورچی کیجی بیا باغو تا دغا کس لگی آئی کافر و سوچ خدا دا چنا ہر کس پہ جان تا خپل گٹی خپل بیا خری و دی مسلمانی سوچ دار دا حضور علیہ السلام بیک وقت نبی بیانے پا نکاح چے ساتھ لے ہوئے وہ سرے اخلاق رویہ حسن سلوک کڑا ہے اولادوں نے اسلی دی وہ سرے مینا محبت کڑا ہے رزق اور روزی ورکون کا رب دا حضور علیہ السلام دے دو ٹولو ذکر کڑا ہے ہر شی حق بیان کڑا ہے بے پا غیب باندے اجرنا و ثوابنا اگر بیان کری دی روزی ورکون کا رب دا و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر رازونا بیان کری دی فرمائی اذا ترک العبد الدعاء للوالدین ینقطع عنہ الرزق فی الدنیا دغی رازونا چوک خبر اور دغی پا بیانو سرا اور پا دغو حکمتو سرا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خدای پیغام و رسول ہے اور مخلوق چیئے ترس و رحم راوستہ آقا علیہ السلام فرمائی چھے کلا بنی آدم دعا مور پلار پہ حق چھے بند کی اور پریڑ دی نیکا بھی پورے پدبان دی روزیر تنگ سی بر حضور علیہ السلام یو طرف تا پدر تعلیم چھے یو پدر حدیث شریف چھے دعا اگر آلہ مور پلار پر چونکہ دعا چھے ویر نکی اول جانتا دا رب اغفر لی ولی والدیہ اول جانتا دعا دا ماؤ بخشے ماں مور اپلاد بخشے بیا نور جب سے خبلوان یاد یا استادان یاد دغراز نا چوک چا خبرہ والا اسلائے کہ دعا نکولو باندے روزی تنگی اجی اور دے بل مفہوم چکی اجی چوک دعا کئی مور اپلار پارا اور دعا چے نوی رہی خدا پاک پر روزی ورطا آسان ہے آقا علیہ السلام یو طرف تا دیا اولاد پا دیچے تربیت وکڑ لائے چھ مور پلار تا دعا کور روزی با دی فراخ ہے روزی تنگی بانی تر باندے راجی اور حضور علیہ السلام ٹکائے مجھے قرآن ٹکائے گرو چھ فرمائی لی دی یو طرف تا دا اوکو تا دی دعا وکڑ لائے تا روزی تر وشولا چھ تا روزی فراقی ذریعہ وارے بیا دعا کوار وار ہر مانجے پسے کوا اور دعا خوبا اگا خوان کئی کنے چل منجو کیا بیا پسے کبھی ذکر جو حضور علیہ السلام دا فرمائی لی دی اگا مقامات اور موقع چھ بکم موقع باندے دعا کر لیا جی
अगो चे यौ फर्ज मुनशवला दा चे फर्ज मा जनाबात दुआओ के दा कबलीश नोवल बैद अल्लाह ताला इबादत की चाह मोर प्लार ने हक ज्यादा हक इबादत पऊ के और ब्याद जान त दुआ उकड़ा दो त दुआ उकड़ा तारो जीवर सरा आसान असला फराक असला और दोम तरफ ता काले सलात व सलाम ता दुआ फायदा मोर प्लार त चरसीजी फरमाई इन्न अल्लाह ला यरफउ दरजतल अब्द फिल जन्नह मोर प्लार चालाड़ सी दुनिया ना अल तचलाड़ सी जन्नत तो रसीर हुजूर अलैहिस्सलातु वस्सलाम फरमाई पे जन्नत चे यो प्लार या मोरी यो बने आदमी हक वाला दरजा ची गसी पची हुक्म मुसीदा दरजा स्केल वर्ता ज़ियात को दरजा वर्ता ज़ियात को फयकूलो अगर बने आदम पुछता कि या रब्बी ऐ परवरदिगार अन्ना अली हादा दा स्केल पचीशी मिला उसला दा मर्तबा पचीशी मिला उसला दुनिया ची चिता तच मिलावी जी को या पर तालीम बांधी या पर सबार मान दा पचीशी तो मिला उसला दा मर्तबा अमल को प्याजी ची दग वक्त मां अमल रजिस्टर बन सली दी सिलसिला बन सले दा पचीशी मिला उसने परवरदिगारा फयकूल बिस्तिगफार वलदिका ता औलाद प्रिशा उप दुनिया चे हगा ता पार माफी वस्तला इस्तिगफार वकला बख्शिश मगफिरत दुआ वकला और जर्रा भी हम माता ता हगे बदला दा दर पे चिता मर्तबा में उसरा ची सुभान अल्लाह छोर बेहतरीन दीन यो तरफ तब दुआ बांधे ता फायदा चिता रोजी वर सना फराक अस बल तरफ तब दुआ बांधे ते दो मर्तबा ची गसला क दुनिया ची जमदी को मर्तबे और सर ची गिर जाओ क वफाती मर्तबे और सर ची गिर दा राजुना बचा शवल दा बकुम अंग्रेज रवशय दा बकुम सियाणा अंग्रेज रवशय चा जान तो ढेर होशियार वाई शलव्यारी दी आवाज वाल वजियो समंदरो त दिलार सिला दे दा खुनसी बयान वला या कुम दो जान सरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्तराक इज्जतमंद मुसलमानान मकसद दादा ची दीन इस्लाम हगा निजाम दा हगा आईन दा हगा कुशला दस्तूर हयात ता चे हर मोड़ हर मैदान हर कदम बानिता ता रणा दर कवी तालीम दर कवी आप बला खबर दा ची मुझा वरचे ना खबरी मुझा ना वाकिफ वरचे हुजूर अलैहिस्सलातु वस्सलाम तासो मुश्ता दे दुनिया जिंदगी माइशत ता गट वट बक्या कार कारोबार बक्या खुदे ते हुजूर अलैहिस्सलातु वस्सलाम पे दीन चे फजुल न दी वेली ज़ाहिरा को पैसे गठल दी बाजार चे नास दुकान चे नास न पे मसले नास्ते न जुमात चे न मेहराब चे तस्बीह देनो वाय दूरे जिक्र देते न कवे नास दुकान चे बाजार चे टोलो न बच जाए गण लैस अगर चे नास ये मंडे चे नास ये कारोबार चे मसरूफे देते इस्लाम फजुल न दी वेली देते हलाल तई रिज़्क गटल तई इबादत वेली आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाई चलोर कसान बारी च दा सिरागरी दी हदीस सुचे जे वो पार टके हबीबुल्लाह रागलायदा हबीबुल्लाह माना जो खुदा दोस्त यो खुदा दा कने च मुजा खुदा दोस्त गणु च मुजा महबूब दा यो दादा च दालेना ऐलान च दाए मा महबूब दा अगो च यो आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाई अला व अना हबीबुल्लाह हल को खबर सुपदे बांधे ज़द खुदा दोस्त से भाई और दुआम फरमाई अत्ताब शाब हबीबुल्लाह पजवाने चे तोबा कई पजवाने चे गुनाह बवरचे केरी दानसी वेला चे गुनाह नसी वरचे केदाय दा वेला नसी गुनाह इम्कान स्ता ताकत स्ता बचे और कबूल ऐसी आम मुसलमान केदाय सी वरचे वो फरमाई अत्ताइब अगर नौजवान चे जवानी ताकत तौर चे
یا لگناہ جان بچ گئی دا توبہ دا یا ورنہ اس کو بغی شرمندہ سی و توبہ ہوئی فرمائی دائق دائے دوست دوائی چھ توبہ اور دریم دارا آگری دی القاسم حبیب اللہ چھ چوک گٹا گٹا کئی کاروبار کئی وغی چھ بے اقبل اصول دی چھ پا ناروا باندے مکوا پا درواغو گٹا مکوا پا قسمو باندے مکٹا اور یہ بیا پچھ رات لائی سی خبرے حضور علیہ السلام بیا گئی ہر شاولائے دا فرمائی بیا دے کاروباری سڑائے اوکا موٹی نٹیں گئے بلکہ روزانہ پہ حساب دے چنانچہ خیرات کئے چنانچہ ورک دے کئے پدغ نیک باندے چہ کدخ کاروبار چہ مانا چیرے فضولہ خبرہ چیرے بے جایا قسام چہ شہر چہ سلی چہ اگا معافی ہوئی دا نسی ویلے مسلمانانو تا یو اس حلال روزی دا چیت گرانا بئی دا مجھا ہوئی چہ گرانا دا گٹا لیے دا نسی ویلے چہ مسلمانانو کاروبار تا مطلقا نغول آئے چہ دا خوصو کا نعوذ باللہ خلاف دین لاکھو دین خلاف دی بیا اگا کاروبار چی مجھا ٹول خلافو گنو دین وال اور ٹول نعوذ باللہ مجھا حرام ہوتا حساب کو بیا دار مجھا روزہ چیری جدا کو بیا فضول اس نا حلال کوشش پا کبھی اگر چستا شرطو نا خو دا ماتا اجازت نستا و بلتا نستا چی دے ہر چا پا کاروبار باندے دے زوجہ غیش دا غلط کئی اوگا غلط کئی اوگا غلط کئی تے مجھا عام روٹین خبری دا جوڑی سلی بس نہ خبر او نہ در او سیخو آئے تا سود خور آئے نہ خبر نہ در دا حرام خور آئے دی پشتنا بتانا کیجن چی دا زبا خما در کڑی وطا پر رولے وا دی جواب ہوکا یو خود تومت لگا ولائے دا مسلمان و بیا ما در کڑی زبا و بیا دیاغا بے جائے استعمال کڑی دا دی جواب ہوکا بے جواب چا شاہ ہوسا دل تتا سر جواب نہیں چی سڑا پا خبری تر سر روان سی بیا لا جواب اسے و بس خبر دا ہو دیکھڑا لڑ سوچ پکاری عزت مند مسلمانانو مادادر طویلہ چی دین اسلام اگا کشلائے دین دا پہ یہودو چی کدائی سیدھا سے نہیں یا ہندوانو چی گٹا وٹا کیا دائتا دین دا لا عبادت تا اور پہ اسلام چی دادا چی گٹا وٹا بال بچ پا رہے کیا کچا پا رہے کیا اگا عبادت چی گھڑ دائی سے چشاہ بیان کی سڑائے ہر موضوع باندستا خبر نہیں اور مجھتا خوند رہا کئی بیان اول مجھے اوینو کتاب چے چشاہ بیا مجھڑو اسی چے بیان ہے آقا علیہ السلام صحابہ چے فرمائی وہ حضور علیہ السلام ناس تو اور صحابہ اور سر ناس تو فاشرف علیہم رجلن یوان تیر سلائے فاعجبہم شبابہو وقوتہو بیا دائر دیر صحت مند ہو نوجوان ہو صحت مند ہو صحابہ چو فرمائے لو ان ہذا جعل شبابہ و قوتہ فی سبیل اللہ تعالی کاش دغا نوجوان پا دغا غشو وینو سرنن خدای لاری چھویا ہم سوا مجھے مختص کے خدای لاری وی دغا خدای لاری اگر چاہ کاروبار کے اگر تا شیطان لارا شکاری نوزی بھی کیا مدرسی چی سبق شای اگر تا نشکاری خدای لارا دخ پلی وقت جوڑ کڑا ہے دغ مطابق خدای لارا دغت چورا بے وقفی دا چورا دین اسلام وسیع دین دا وقت تارا وستا ایوے کسی چی دے بن کڑا ہے دین ویل پکار دی دین زدکڑا پکار دا دین بانے جان کوئی اول پکار دی ٹول عمر نا چی پین جس وکالا عمر دی سی بیا بائی ٹول نظام بانے جان نکے پوئی صحابہ دا اویل نوی مسلمانان ہو دا باغ او چی کورونا ہے نو پاک رسول اللہ مبارک پاتا بطم ہونے اولادونا ہونے کورونا ہونے کاروبارونا ہو دین پارا وقف ہو تولا شبابی عبادت کا ولا دین بے ویل ہے چرتا با جہاد تطلقو بے براوان سے جہاد دا مدارس دا طالبان دا دین تا چی وقف سی دا یہ حقا سنت تا حضور علیہ السلام صحابہ ہو اور حضور بخلق طویل ہوئی دو امداد کو دا پوری اچھی ورتی ہے اور بیا بچا چیرے کمزور ہے شاہ راوڑا ہے بیا حقا خدا پاک قرآن مجید چی دیر سخت جلال کو اکڑا ہے چی دا غش ہے کتا تا چوک درکے بے بیتن نو آخ لیتا ہے جی مال آلی تا راوڑا
ما دین چا ویون کی دیو تا تا دادا زیاتی شاید راوڑے کہ تا تے درکے بے نو واقلے دا سے انداز تے خدا پاک کو فرمایا مقصد دادا دے خدا دین تا ہمیشہ دے پارا چیگ سوچ پکار دا درون نظر پکار دا یو انسان اغو ساتی کی دے سی دقا غبان دے سڑی تصور اور نظریے باندے خدا پاک اغور کی دین تا درون نظر پکار دا کدی دین نقش دیو تا درون نظر پکار دا نور شیان دا خاوری دی سرا حضور علیہ السلام صحابہ دیر حیران سے چکاش دا نوجوان من دے خدای لاری چیویا دا غوشو سرا جوانی سرا آقا علیہ السلام چدا خبر وار ودا فقال اسے تعلیم ور گئی اسے اصلاح کئی اسے پپوئی کئی دو خو وکڑ خپل سوچ مطابق خبرہ پشنیت وکڑلا خو خبرہ اس رسول اللہ سی خوی چا خبرہ چرنگا دا چرنگا کول پکار دی تاسو سوچ چرا غلائے دا تو فرمائی آقا علیہ السلام فرمائی من سعا علی نفسه لیعفوها فہو فی سبیل اللہ تاسو کو جہاد لاری چی ورتے لے کور منستا دا سڑای چی روان دا منڈی تا و بازار تا کچیر دا دیے پارا جی چی ظل سوال نہ بچ سن حضور علیہ السلام ورطا فرمائی فہو فی سبیل اللہ دا خدای لاری چی روان دا ورتے ومن سعا علی والدیہ لیعفہما فہو فی سبیل اللہ او کچیر دا دی پارا روانی چی مور پلاری پکور چی او حقا تا ضرورتی دے خوراک شاک او دای حقا تر گٹھی فہو فی سبیل اللہ دا دی خدای بلاری چی روان ومن سعا علی عیالہ لیعفہم فہو فی سبیل اللہ او کچیر دا دی پارا وطلائی چی بچی کوروالی گٹا وٹا نسی کولا دائے ورطا کئی او حقی گنی اغوالا اغو تیر گٹی دے پارا لاڑا ہے حضور فرمائی فہو فی سبیل اللہ ومن سعا مکاثرا فہو فی سبیل الشیطان او کچیر دار شاہی یا دائخ پل وقت اگے گٹی نا چاہ چورا ورطا پکار دا اگے نا زیاد دائے وقت لگے کاروبار چاہ اتہ گھنٹے اور تپکار دا زیاد نہ زیاد چوی کیوں دائے 16 گھنٹے پہ چڑھو دا حضور علیہ السلام فرمائی نیت دغا دا چیز بینک بیلنس زیاد کن ز جائداد زیاد کن ز دولت زیاد کن گاڑی زیاد کن یہ کن چاہ یو سوچنی ولائی داشا کن دق وندے سم فرمائی کچھے دغا مقابلو چی بیادا شیطانی کار چلا گیا تکاثر یو بل نمخ چکی دل چی اگ دو رکھ رہے بینک بیلنس زی دو رکھاں اب دو رکھ جائداد رکھ رہے دو رکھ پلاٹنے وکرل زی دو رکھ وکاں تربور سرا عزیز سرا خپل سرا پردی سرا دائے پاغ روان دا دغا ریس چی دغا حضور علیہ السلام فرمائی قرآن مجید فرمائی داتا با کئی سڑائی داتا غافل کئی داتا فرائضنا ہرچنا پاتر آولے عزت مند مسلمانانو حضور علیہ السلام مشتدد زندگی تیرا ولو او بیا دا سے اصول را کری دی چی پا ظاہر باندے دنیا دارش کاری جی کاروبار دا کواد کوے پا ظاہر باندے او دے چی چورا اللہ تبارک و تعالی حضور علیہ السلام اگر آزونا حکمتونا بیان کری دی عالمان فرمائی کہ دے وعدو لوئی لوئی اغراض و مقاصد چشاہ دی اول تکمیل ایمان چخبل ایمان حفاظت تاول مسلم ذکر چھ حضور علیہ السلام فرمائی چھ نیم دین دے وعدہ سر محفوظ لائے نیم خلط خیال و ساتھ دوم طلب ولد صالح
دغ نیت باندې واده کول چې خدای پاک ماته نیک اولاد راکړي او هغه د خدای عبادت گزار ایسی لمونځ گزار ایسی نیکی کوونکی چې زه بیا په څوکۍ آخرت چې کتابو چې فرمایي چې که دغه عقلمند پارا دغه یوه خبره کافي ده چې واده په دغه نیت باندې وکړي که دا یوه نکته یې په چې وایي دا یې ډېره ده چې یاره قبر ته دوار پسې راځي آخرت ته دوار پسې راځي او فرمایي بلې دا هغه ده چې قضای حاجت د خپل ضرورت ورچې پوره کېږي او چلرم مقصد چې شاید احساس ذمہ داری چې واده نه غیر ذمہ دار پروا نه ساتي چیرته لاړ شي چې وکي نقصان کوي ګټه کوي ستا نستا او چې واده وکي بیا د احساس ذمہ داری پیدا کیږي چې اوس ما په غاړه باندې بیبي دا کوروال دی هغه ما نام مسلای په ما بیبي اسلا اوس کو بدیت خوراک شاک جامه پیزار ورته پیدا کوي الله تبارک و تعالی داس یو نظام چې الته زړه چې انسان چې هغه خواهشات پیدا کړل اوري زنانه پیدا کړلې چې هغه خپل غټي وټي نسی کولای بیا نکاح ولا رشتہ پیدا کړل نو باقي سره نسل انساني داسې باقی وي چې واده کیږي اولاد پکېږي نسل انسانی به باقی او حضور علیہ الصلوۃ والسلام فرمائی تناکحوا وتوالدوا فرمائی نکاح سلسلہ مبن کرو نکاح سلسلہ مبن کرو کہ وسی چاہ حضور علیہ السلام فرمائی آدھی نکاح ہوئی فرمائی چھے نکاح سلسلہ مبن کرو اولادو نکاح کرو سنت تماول اولاد مکیجی فرمائی فإنی اباہی بکم الامم یوم القیامت ولو بالسق چی آغا پورا نہیں صلی معشوم آغا ضائع سی چو میاستو ضائع سی حضور علیہ السلام فرمائی آغا بے ما پر امت چشماریش زبا پورج قیامت نور امتو نور نبیانو پا مختبہ زبا قبل امت نازیر چی دور دیر امت کچائی بیا درشکار ہے سبحان اللہ چشاہی چی توحید خدا عبادت پا گئی حضور علیہ السلام کلیمی مسلمان بسی آخو چتا ماتا سوالات زین تا براجی چی یارا بیا اولاد تا بیا چیر تا کاروبار تا چیر تا آغستا آخو متبعی نظام لو وجنہ دا چی غلط نظام مو سپورٹ کڑا ہے دا غلط نظام تا ملاسور کڑا ہے دا اگل وجہ مجھا خوار او زار یو کنی نتا ملک چی کمائے دی چرستا دی خدای خزانی چکو میں پٹی خزانی پرتی دا فیکٹری رالا دا غر چاہتا چی شاشکار دے صرف لرگائے بھی اور چیر چکنا لا تیجا اور چیر واقلا اوگا تیجا رالا بنیادوں پارا صرف استعمال سا نندگا چی چورا خزانی روزی عربان اور چی گٹی کنی اور چی گٹی دا وچ گرونا چی مجھا علاقے چی اچھا شای مجھوا یونستا اگا چی شای روزی دا دی دا خود نظام غلط تا پاکستان دور خزانونا ڈکت دی اللہ تبارک و تعالی نعمتونا چی دا با دی ٹول نور ملکانو تخ ورکی شای چیر دغا چی دا خورد برد بنستا ہے نو فرمائی گورا حضور علیہ السلام فرمائی چی قرض انسان راجی قرضہ باخلی زندگی چی ضرورت کیش او قرضہ پا دغنیت خستل پکا دی چی بیا بیا ورکوں پا دغنیت باندی حضور علیہ السلام فرمائی چوک واقعی نو خدای پاک پاسباب ورطا پیدا کی ورکولو ور او کپا اغنیت باندی چی وائق ناو بس تا اومی والا ہے کس و بیا بی نکر چی من دے نیت خراب تا پتا دا حضور علیہ السلام فرمائی دا پا مثل دے غلدہ دا قرضہ نو واقعی دا غلاو کرلا پا اغفل نیت باندی دے حرام کرے جان نشائی
قرضہ اخل بے قرضہ باور کوی چاہتا اخیستون کا با مجبوری تبا غبل گوری او بیا با واپس کولی بیا با یک شیگڑا یاد ساتھی چماتے را کڑی بے اسے دا شیگڑا با اس پیسے بیا ورکوں کو پچھلے طریقے سر کچوک نور کے قرضے مسلمان مجبوری دا ظلم او زیادہ ہے او کچوک واخ لیا واپس کئے نا دا ظلم او زیادہ ہے اسلام ہر چاہ ضرورت تک قتلی دی حضور علیہ السلام فرمائی درے قسمہ قرضے دا سی دی چی اللہ تبارک و تعالی ہے غزیم وارس چی یا بھائی پا دی دنیا باندے در کوں اتبائی ور کی قرضہ اور یا بھائی بیا قیامت چی زپرے کوں تا طرف اگو چی فرمائی چی چوکے من قبل النکاح مخافت الفجور یو بنی آدم دا اغنا گناہ کیجی یا گناہ خطرہ دا اور وائی چیز نکاح وکا آغا میں شدا چی رشتہ وکوں گناہ ہنر نہ کیجی ایمان میں بربادی جی اور سرا اگر ڈار نہ دائی نکاح کئی خود تن اور سرا اور بیا حقی پار دائی قرض واخلی حضور علیہ السلام فرمائے ثم لم يقدر على قضائها حتی ماتا اور بیا نسلے پرے کولے نیسی پرے کولے مرگ رائی سی پر فقد ضمن اللہ دینہو ان یقضی عنہ یوم القیام رب وہی چیز دی ذمہوار قیامت چے بدا کذل آزی کھونتا اور فرمائی دوام دینہو لإعانت المسلمین مسلمانان جہاد تروان دیو خرچہ نستور سرا سورلی نستور سرا چیز ضرورت تا اسلے والورتا اور بل مسلمان وہی چیز امداد وکو خلستر سرا چشائے اور وقت پارا قرضہ واخلی اور وری کی وقت جہاد کو کی حضور علیہ السلام فرمائی رب فرمائی چدا بزب ریکھوں اور دریم اذا استدان لکفن المیت مڑا ادا مسلمان دا کفن پیسے نستا چاچے اور دائے ورطا قرضہ واقعی اور وری کی کفن پچھلے طریقے سرا اللہ تعالیٰ فرمائی چھ دغا دریو والچوکی کن اگا بزر آزموں پورا دے قیامت اللہ تبارک و تعالیٰ کم دین مشترہ کڑا دا چاہے چھے دے معاشرتی زندگی دا وعدو کی اگے چورا ایمان بچ کے دل دی پر یا بیا مقتدائی گٹھا وٹا کئی وظاہرہ باندے دباندے بوچ لائے جان تا بھی گٹی اور کوروالو تا بھی گٹی بچو تا بھی گٹی خودی حقے آقا علیہ السلام چچ بیانات کڑی دی حقے والے حضور علیہ السلام فرمائی پشتنے ورنسلی دی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ما ورنہ پشتنہ وکڑا یا رسول اللہ رغیف اتصدق به احب الیکا ام مئتا رکعت تطوعا یا رسول اللہ دارتا ہوا ہے تدی خدای نبی ہے تو چچو ہوا ہے خواب رب خوشی چتا خوشی خبرہ نو دارتا ہوا ہے یا رسول اللہ چی یو طرف تا 200 رکعت نفلی دے با ثواب دیری دا کارتا دیر خوشتا اور بل طرف تا یوا مڑی چاہتا ورکول دا کار دیرتا خوشتا آئی عبادت تا دے خدای وال سجدہ لگول دی 200 رکعتو چے چلور سوا سجدی اسلے آقا علیہ السلام مرتا فرمائی رغیف تتصدق بھی احب الی من 100 رکعت تطوعا اے انس چے چیئے ضرورت ہی چاہتا التا یوا مڑی یو مسلمان چاہتا ورکی دالت 200 رکعتو نمازیات خوشتا سبحان اللہ ان سبا موڑا نظام ترتایا وال پاس نسر گڑ وڑ دا بیا لان دے خلق خپل خپل سوچنا جوڑ کری تھی خوار یتیم مسکین ضرورت من اخت غلط خبر وکا اخت خیال مکوا علی عمری تلاڑ سا علی عبادت باندے نازیر رہا اور اچھا سر پیسہ دا آگا دی کوشش دا کئی چھ فرض منجونہ کوا فرض حج کوا فرض زکاة کوا
دې نه بعد تا سره پیسې دا ک ډېر نفلونه نسې کولای ډېر عمرې نسې کولای ته په طریقې باندې خدای باندې جان وبخښه دا پنجابیان هوښیاران دي که ګناهګار دي ګناه ورچې کېږي خو مورې لاس موټی نه بند کوي ورکړې کوي شو جیان ہوتا او حضور علیہ السلام فرمایي صدقه یو داسې شی ده چې خدای غصه سړوي وایي بیا وایي ما ورته یا رسول الله قضاء حاجت المسلم احب الیک من 100 رکعت تطوعا یا رسول الله یو طرف ته یو مسلمان ضرورت تا چې هر چیز ته او کپڑے ته او پیسې ته یو ضرورت دا تا تلک ضرورت غواړي چې سره لاړ سي هسپتال پورې چي او بل طرف ته یو مسلمان وایي چې 200 رکعات نفل مې وکړای نو کوم یو کار ورنشد یا تا کوم خوشته یا رسول الله ورته وایي ما خو هغه مسلمان ضرورت پوره کول ډیر خوشتي له 200 رکعات نفل حضرت عبداللہ ابن عباس حضور علیہ السلام تر رضی اللہ تعالی عنہ پاغه چې ناس وو اعتکاف چې یو سړی ورته راغلی چې داسې کار مې دا او چې تر سره لاړ سي بیا به کېږي دی ورسره روان سلی ووتی صحابه ولیدی ورته اعتکاف چې وي وایي ها اعتکاف چې وایي مات دې کړی وایي مات مې کړی ورته اعتکاف قضایي به وکړي یوې ورځې والا خو ما له دوه جانو سردار صلی الله علیه وسلم نه اورېدلي وو چې یو مسلمان باندې بل مسلمان چې کار پیښ سي خدای ورسره روان سي کارونه خو خدای کوي وخت د تهیله راوړې ده چې او دی ووایي به وسي دا کار یا پته ورته لګېدلي چې د په خولې کېږي او دی ورسره روان سي وایي حضور فرمایلي وو چې خدای پاک په 10 اعتکافو ثواب ورکوي 10 اعتکافو ثواب به ورکوي وایي قضایي به وکړو او هغه به وګټو ورته اوس موږ خبر نه یو بیا ناخبرۍ چې معلوم دا وایي ای دا دین دا وایي نو موږ دا ورته وایو خانانانو ته چې تاسو اوس هغه اعتکاف ونه وکړو موږ میدان ته لږ پرېږدو دو بیا وایي که تاسو مدرسې دي دا مدرسې زیاته تاسو سنبالې کړو اوس چېرې تاسو چېرې زبرګي وکړو مسلمان نه یو هغه عبادت اوس موږ ته پرېږدو تاسو دغه ډیوټي وکړو خدمت دل به کوسره کړه تاسو چور راکوږه په ډبل بمړه خرچه درکو میاسته او تاسو ظلم او جبر نظام جوړ کړای دا او هغه ته چې وروزي یا ټغېږي بیا وای کاری چې سی ور سره فرمایي حضور علیہ الصلوۃ والسلام اوس وار موږ نه پویل وجنا وای بچو سره ناشتا ہے بس دغه خوراک په ورکو نور مادو سره خبرو چې ضرورت ته ناشتي چې ضرورت ته حضور علیہ الصلوۃ والسلام فرمایي بلا پښتنه ورنه وکړه و یا رسول الله یو طرف ته غیبت سی پرېټ دول دا تا ډیر خوش دي ک 10 رکعات نفل حضور علیہ السلام ورته فرمایي 10 رکعات نفل ما دا پښه چې غیبت نه وکي سره و یا رسول الله یو کونډه دا هغه یو ضرورت تا او بل طرف ته 10 رکعات نفل کوم د پښته وای دا کونډه ضرورت پوره کول یا وای دین سیاست چیرته دا سیاست نه دا کونډه یتیمان ول کار کول دا سیاست نه ده مسلمان کار کول دا سیاست نه ده تو دغه وای خدمت خلق پر وتلای علی وای دین چې کار سي سیاست سره دې دا مطلب ده چې رسول الله صلی الله علیه وسلم معاشري خدمت نه کړای دا نیر شولای ده خپل درواغو پار خپل کرپشن پار راجو تاسو اسلامی نظام ته تیار سو شپې د ورځې به تر سره شوري سبحان الله نو فرمای آقا علیہ الصلوۃ والسلام الجلوس ساعة عند العيال احب الی من الاعتکاف فی مسجدی هذا حضور علیہ السلام ورکم جمعات تا مسجد نبوی شریف مسجد نبوی شریف یو المنج پچیو کی یو اعتکاف پچیو کی چورا ثواب آقا علیہ الصلوۃ والسلام فرمای یو ساعت یو وقت یو گھنٹہ خپل بال بچ خواته ناستا ہے دا مسلمان پارما دین ډیر پړته چې مسجد نبوي چې دا اعتکاف کوي چور ثوابونه بیا فرمای خپل بچو باندې ور روپے خرج کول دال زر دینارا په بل چې خرج کول نه دی ور روپے زیات ثواب یا رسول الله بر الوالدین احب الیکم عبادت الف سنه یا رسول الله
یو طرف ته زر کاله عبادت دغه عبادت نه نفلی عبادتونه مراد فرض عبادت نه فرض کو فرض دا خو بکیا خلار شي ناول نه پسړي او بل طرف ته زر رکعات نفلی او بل طرف ته مور او پلار خدمت تا شیګړه دا یا رسول الله کوم دې خوښ تا آقا علیہ الصلوۃ والسلام فرمایي چې ما مور او پلار سره شیګړه هغه خدمت هغه ضرورت پورا کول کجانی کا مالی خدمتی هغه ماته د 2000 کال عبادت نه زیات خوښ مقصد دا چې حضور علیہ الصلوۃ والسلام کوم دین مشترا وړای اغ دین چې د هر شي بیان ستا ہر شی بیان خوراک شاک پوری وګورا اذا اکل المؤمن مع اولاده كتب له بكل لقمه ثواب عتق رقبه سبحان الله وای چې سړی خپل اولاد سره چینی او خوراک ورخاته کیا مړی ور سره خوري چې شاید مشخلق په پدن سلام اچي کور چې کنه وای چې د سلام راځي حضور فرمای راځوي رزق ور سره زیاتی سچو ته راځو کوروالو ته راځو پېندې دي موري چوک چی فرمائی روزی ور سره فراخیږي فرمائی چې مومن مسلمان خپل اولاد سره چینی خوراک پاره شاک پاره په هر خلی باندې خوراک خدای کوي فائدہ ورته رسي نسته فرمائی په هر خلی باندې یو غلام آزادول ثواب ورته لیکلای سبحان الله ورفع له مدینه واعطاه الله کتابه بیمینه او یو شهر ورته اخرت چې آبادی شي سبحان الله او خدای پاک په د اعمال نامه په شیلا اسور کې بیا سبحان الله دا د حضور علیہ الصلوۃ والسلام هغه تعلیمات دي چې دا مشترا کړی دي چې کا کوروالو سره شیګړه دا ک بچیو سره دا ک مور پلار سره دا ک خپلوانو سره دا ک ګوندانو سره دا هر مؤمن مسلمان سره دا دا مشتاق علیہ الصلوۃ والسلام تعلیمات را کړی دي ځکه موږ وایو چې دین اسلام هغه چې مکمل نظام حیات موجود ده د زندگی دستور موجود ده دا ټول شیان با موږ عملی زندگی چرایسي او موږ به ورنه خبر سو کچیر تا پاس نظام هغه خلق لاس تور الله چې دین اسلام نه خبري او دین اسلام چاته چې حقوق ورکړي دي لوګو نه خبري او خدای رح دار پزړو چی رحم پزړو چی پس بدا کیږي په دغه ټیم خبرو باندې چې شلو راځي چې ما ته رااله ما ته خو بیٹک تراله فلانا خان ادا کیسه تا بس غسل تا ته دا حق ملاو چې ته چا سره کیږي ور سره دا غي نه دا معیار دا نه دا اول خو دین اسلام دا چې موږ یې سملې چې نو دغه پارټي په چناس دی وي او ختم نبوت باندې مسله رااله ناموس رسالت مسله رااله کومي و دوره توره والد پچ موږ مړی خوشاته د موږ بجلی یو ګشاته دي اول هغه دینی مسلې دي موږ والے چې هغه مسلو باندې غیرت کیږي د ملک چې د دې پاره جوړ و او ور سره د رسول الله امت حقوق او خیال وساتل تحریک لبیک پاکستان اول اسلام د منشور چې نور په اسلام نام ناخلی په خلی باندې بیا دوم پاکستان دا چې اسلام نه په د منشور چې سیکولری هغه موږ نه من چې پاکستان د په منشور چې نه یو د باري جنټي جا په اشارو چلیږي او ادارو خلافي او په فوج ورخيزي او په ادارو ورخيزي دغه موږ نه دي چې د عوام حقوق وای دغه موږ نه دي موږ اول اسلام غنو په جان باندې حق او بیا پاکستان حق غنو په جان باندې بیا عوام حق غنو چې په حکومت باندې دغه درې سره لازم دا پسې چې کله حکومت دغه خلق لاس ترایس اوس کوئی خبره ترته کو بیا چوک کوئی خبره ولې کې حضرت عمر والے بیا تا پلار والے کو کني والے لیکو والے دی کو تا کرتو خو هغه چې بیان ولای نس کو به حضرت عمر والے خبره کو به حضرت ابوبکر والے خبره هغه نه به موږ رنگ اخلو دا پسې چې کله حکمران سی چوک هغه باندې بیا حضرت عمر حکمرانی والے هغه خبره راځي لالچ په منبر چوک ناس دی بیا تورته چې حضرت عمر والے نه جوړې حضرت عمر څنګه جوړ سمالات چې شای نستا نو حکومت ستنه چې شای استعمالات حضرت عمر څنګه جوړ حضرت عمر په پسه جوړې چې کله تعالی سترای شي شای او درای شي غرای شي بیا په تعالی لازم د چې دوسغه طریقه واخله ولار وای
اللہ تعالیٰ تاسو مجھا فدغ ملک چکشلائے نظام دا شریعت والراول طیب پاک دی مجھا تاقی ملک گردیا توفیق راکی آخر دعوانا الحمدللہ